اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سفیان جٹ ٹی وی تو سفیان مہربان۔ امید کرنے آں تساں ٹھیک ٹھاک ہوسو۔ ساڑے چینل تکنے آلے، ساڑے نال جناب خواجہ شعیب ایڈووکیٹ صاحب موجود ہیں، ممبر کمیٹی، ایکشن کمیٹی چکسواری نے ممبر وی ہیں، تے نال میرپور بار ایسوسی ایشن نے وی ممبر ہیں جناب، بار کورٹ نے۔ تے انہاں نال اج انٹرویو کرساں جناب، بجلی نے بلاں نے حوالے نال، جیڑا بجلی نے بلاں پر ظلمانہ ٹیکس لگایا گیا ہوئے، تے انہاں کول پچھساں کہ کس طرح گزری رہے تساں نے اتھے دن۔ السلام علیکم۔ شعیب خواجہ ایڈووکیٹ، ممبر ڈسٹرکٹ بار ایسوسی ایشن میرپور اور ممبر چکسواری ایکشن کمیٹی۔ السلام علیکم سارے دوستاں کی، جتنے وی بھرا اساں کی سنی رہے ہیں، میں سارے کی السلام علیکم آخنا۔ اس تو بعد یہ ہے کہ میں سفیان جٹ صاحب نا شکریہ ادا کرنا کہ جڑے اپنے انہاں نا چینل ہے کوئی یوٹیوب چینل، اس نے پر اساں نا انٹرویو شائع کرنا تاکہ اساں نا پیغام زیادہ تو زیادہ لوکاں نی دہلیز تک پہنچے، زیادہ زیادہ جڑے لوک انہاں کی تکی رہے انہاں تک اساں نا پیغام پہنچے۔ تے ظاہر ہے ایک بندے کول پیغام پہنچا، اس نا مطلب یہ ہونا کہ بہت سارے بندیاں کول تساں نا پیغام پہنچی گیا۔ تے انشاءاللہ میں امید رکھنا کہ اے ماڑا انٹرویو لوک تکسن وی تے اس نے پر عمل وی کرسن۔ اچھا خواجہ صاحب، میں تساں کو پہلا سوال یہ کرنا چاہنا کہ تساں نا ایکشن کمیٹی نے جیڑا کیمپ لگیا، کیا جائی گیا؟ سب نال پہلے میں تساں کی یہ باساں، سفیان جٹ صاحب، کہ اساں نے کیمپ لگے ہاں، تساں وی اس، مطلب ہے چکسواری نے رہائشی وی آؤ، اس نے گرد و نواح چ رہنے والے ہو۔ سو تکی رہے ہو کہ پچھلے 3 مہینے تو، مثلاً کہ اج اساں نا تریا مہینہ ہن جاری و ساری ہے، ٹھیک ہے، اساں 3 مہینے تو اتھے اس کیمپے وچ موجود ہاں، احتجاجی کیمپ اساں لایا۔ اساں نے بہت اچھا ماحول ہے۔ اساں نے چکسواری ایکشن کمیٹی نا تھوڑا جہا میں تعارف کروائی چھوڑاں کہ اساں نے چکسواری ایکشن کمیٹی نی سب نالوں بڑی جڑی خوبی یہ ہے کہ اس نے کوئی بندہ بھی عہدیدار نہیں ہے۔ تمام جتنے بھی ایکشن کمیٹی نے ممبر ہیں، وہ ممبر نی حیثیت نال ہی کم کری رہے۔ اور الحمدللہ میرے جتنے بھی دوست ہیں اساں نی ایکشن کمیٹی نے، تمام لوکاں بہت اچھا، مطلب ہے کردار ادا کیتا اس نے وچ، بہت محنت کیتی ہے اس نے چ۔ سب نال پہلے میں ناں ضرور گھنساں، ناں نہ گھناں تے زیادتی ہوسی۔ راجہ اصغر صاحب اساں نے چکسواری ایکشن کمیٹی نے بڑے متحرک رکن ہیں۔ سب نال پہلے اچھی تے او کیمپ نا مطلب ہے کہ اوپننگ کرنے، او کیمپ کھولنے تے کرسیاں ورسیاں بھی لانے، سب بہت محنت کرنے۔ میں تساں کی اور کیا دساں، انہاں نی لمبی کہانی ہے، بہت زیادہ وہ محنت کری رہے۔ اس تو بعد اساں نے، میرے بڑے بھائی نی حیثیت رکھنے، میرے بڑے بھائیاں نے دوست بھی ہے، چوہدری شکور صاحب، چاچا رضوان لون صاحب، میں انہاں کی ہمیشہ تو چاچے نے ناں نال ہی پکارنا۔ او بہت اچھا ورک کری رہے ہیں بازار نے اندر۔ جتنا بھی بل اساں نے شاپ ٹو شاپ کمپین ہونی ہے، او انہاں دوواں بندیاں نے ذمے ہے، اور بہت محنت اور جان فشانی نال اتھوں بل اکٹھے کری تے اساں نے کیمپ وچ آنے۔ پچھلے 2 دن تو او تقریباً 1000 نے لگ بھگ او چکسواری چوں بل اکٹھے کری تے بازار نے اساں کی دئی چکے۔ چاہے کسے نے گھراں نے بل سن، چاہے دکانداراں نے بل سن، دکاندار بھی ظاہر ہے گھراں نے بھی انہاں نے بل ہونے نے، او بھی انہاں بھی انہاں نا بڑا تعاون کیتا۔ تاجر برادری دا تساں جسا کہ اساں دسی چکے ہو کہ مکمل تعاون ہے، تے جیڑی ساڑی پلاک تو لے کے اسر تے، پلاک تو لے کے سوری آلا نے کسے نے پلے تک عوام نا کی ہے تعاون ہے؟ ایک جڑا تساں ایک وچ گل کیتی ہے، اس کی بھی میں کلیئر کرنا چاہساں کہ جڑی انجمن تاجراں ہے، چکسواری ایکشن کمیٹی نا جلے اساں ناں گھننے آں نا، تمام ناظرین سننے والے ماڑے کی اے میں دسنا چاہنا کہ جلے چکسواری ایکشن کمیٹی نا ناں گھننے آں نا، اس سے تو مراد صرف چکسواری ایکشن کمیٹی نے 16، 17 ممبر نہیں ہے جڑے اساں کیمپے بہنے آں۔ اس سے تو مراد انجمن تاجراں چکسواری، مرکزی انجمن تاجراں چکسواری تے حمید آباد کالونی، جڑی اتھا نی جڑی انجمن تاجراں ہے، جس نے صدر شبیر صاحب ہن، او تے اساں نے متحرک کارکن ہن اور اتنا ورک کری رہے ہن اور اساں نا اس کیمپ نی مطلب ہے کہ اتنے لانگ لاسٹنگ جڑا اساں کم کری رہے ہاں تو اور قائم دائم بیٹھے ہوئے ہاں اساں انہاں کول اتھے، او اس نے چ انہاں نا بہت بڑا کردار ہے۔ ٹھیک ہے، اس تو بعد تساں سوال کیتا کہ پلاکا تو لئی تے آڑا نے کسا تک یا کنیلی تک۔ میں اپنے قارئین کی، مطلب جڑے میں سنن لگے نے اس ویلے اساں نے اس ٹی وی چینل کی، انہاں کی میں گوش گزار کرنا چاہنا کہ جتنے بھی لوگ ہیں انہاں اساں نال بھرپور تعاون کیتا۔ دلے کی خوشی ہوئی ہے کہ اساں کیمپے چ 2-3 دن اساں تھوڑی جی مصروفیت سی دوستاں نی، اساں نہ باہر نکلی سکے، تے اساں کی کافی لوکاں ہے جس اساں نے ایریے چ نو آئے۔ جی، یہ گل ہوئی ہے، تساں اگے میں بھی بایا، جسا کہ تساں کچھ ایریے نو گئے، تے اگے میں دسو کہ تساں نی بار ایسوسی ایشن ہے جیڑی، اس نا اگلا لائحہ عمل کیا ہے؟ بار ایسوسی ایشن نا بڑا واضح اور دو ٹوک موقف ہے۔ اور اے نہیں ہے کہ صرف اساں جڑے انہاں نال کم کری دیاں جڑیاں ایکشن کمیٹیاں نے، او انہاں نے موقف نی تائید کرنیاں، بلکہ پورے آزاد کشمیر دیاں جڑیاں ایکشن کمیٹیاں او اس گلا نی تائید کری رہیاں کہ کسے قسم نا کسے وی صارف نا اگر کنیکشن کٹیا گیا تے اس نا سخت رد عمل اور فوری رد عمل اچھسی۔ ڈسٹرکٹ بار نے صدر صاحب اور پوری ٹیم نے اعلان کیتا، جڑے میرپور پروٹیکشن فورم والے اساں نے دوست وی ہے، جڑے انہاں نال فلی کم کری رہے نے اور اٹیچ وی ہے۔ تے اس تو بعد باقی انجمن تاجراں نیاں مختلف تنظیماں وی، انہاں ساریاں نا متفقہ لائحہ عمل تے متفقہ اعلان سی، جس نا مینڈیٹ انہاں کامران طارق صاحب کی دتا سی، صدر ڈسٹرکٹ بار ایسوسی ایشن میرپور کی، کہ تساں اے اعلان کرو کہ اگر کسے وی صارف نا کنیکشن منقطع ہونا تے پوری اے ٹیم، جس نے چ پوری انجمن تاجراں شامل ہے، پوری ڈسٹرکٹ بار ایسوسی ایشن میرپور شامل ہے، او سارے اس نے خلاف احتجاج وی کرسن اور فوری اس صارف نا کنیکشن بحال کرواسن۔ اور اس تو علاوہ جڑا ماڑا سوال ہے کہ حکومت نال تساں نا کی ہے یا تعاون ہے، اور جسا کہ تساں ایکشن کمیٹی نے ممبر ہو، چکسواری وچ کوئی حکومت نا بندہ یا کوئی ہے جی تساں نال کوئی آیا یا بار نال رابطہ کیتا؟ اس نا اے ہے کہ ڈسٹرکٹ بار میرپور، مطلب ہے کہ اس ویلے سب نالوں زیادہ جڑا برڈن ہے، ڈائیلاگ نا برڈن وی ہے، تے جڑا اساں مینڈیٹ ہے، او ڈسٹرکٹ بار میرپور کول ہے، ٹھیک ہے؟ کوئی وی اگر کوئی ڈائیلاگ ہونے ن، اس نا ظاہر ہے مینڈیٹ ڈسٹرکٹ بار میرپور کول ہے، انہاں کول وی مطلب ہے ساریاں ٹیماں گئیاں، انہاں نے ڈائیلاگ ہوئے ن۔ اساں اسلام آباد وچ ملے وی ہاں، وزیر اعظم صاحب کی بہت اچھا رویہ سی، جتنے وی وزراء کرام وی اتھے بیٹھے ہوئے سن۔ اساں ایہہ گل نہ آخنے کہ گو تحریک جاری ہے، لیکن ہے کہ منافقت نہیں کرنی چاہیے، اس نے وچ صاف گوئی نال کم کرنا چاہیے۔ انہاں سارے نا رویہ اساں نال اچھا سی، اور انہاں وزیر اعظم صاحب ببانگ دل ایک اعلان کیتا اور بار بار اس چیز کی دہرایا نے کہ دو ترے میٹنگاں چ وی اور جڑے انہاں نے جلسے جلوس وی ہوئے ن شاید، انہاں چ دہرایا نے کہ جب تک اشرافیہ بل نہیں دین گی یا اشرافیہ نے کنیکشن اساں نہ کٹوانے جڑے بل نہیں دینے، اگر میں انہاں نے کنیکشن نہ منقطع کروانا، نہ کٹوانا، تب تک کسے وی صارف نا، چاہے او غریب ہے، چاہے امیر ہے، کسے قسم نا، کسے وی صارف پر میں پریشر نہ پان لگا، کسے وی صارف نا کنیکشن منقطع نہیں ہون لگا۔ تے باقی وی اساں نی جڑی جوائنٹ ایکشن کمیٹی ہے، او وی اساں نے بھائی سارے پورے آزاد کشمیر نی ایک جوائنٹ ایکشن کمیٹی ہے، انہاں نال وی ڈائیلاگ ہوئے۔ اور انہاں نا جڑا سب نالوں پہلا مطالبہ سی کہ جتنے وی اسیران ہیں، انہاں کی فوری طور پر رہا کیتا جائے، جتنے وی اساں نے تحریکی ساتھی اس تحریک نی وجہ نال جنہاں نی گرفتاریاں ہوئیاں، حکومت فی الفور انہاں کی رہا کیتا ہوا ہے۔ اساں نی سب نالوں بڑی کامیابی ہوئی ہے کہ حکومت فی الفور اساں نے مطالبہ منیا، جڑا انہاں اساں نال ایک قدم بڑھایا ہوا ہے ڈائیلاگ نا، تو اسے سب نال پہلے اساں انہاں کی اے موقف پیش کیتا، اساں نی جوائنٹ ایکشن کمیٹیاں، جڑے اساں جوائنٹ ایکشن کمیٹیاں نے پائے، انہاں کی موقف پیش کیتا۔ تے انہاں آخیا کہ پہلے انہاں ساریاں نے اسیراں نی رہائی ہووے، اس تو بعد اساں ڈائیلاگ تساں نال تیار ہوساں، اساں ڈائیلاگ اگے ودھاساں تساں نال۔ تے انہاں اساں نا اے مطالبہ منیا حکومت۔ تے اگلا جیڑا ماڑا سوال ہے کہ تساں کول 45 دن نا ٹائم منگیا سی، جلے تساں نی میٹنگ ہوئی سی وزیر اعظم صاحب نال، تے تساں نا اس تو بعد اگلا لائحہ عمل کیا ہے تے اگلا ایجنڈا کیا ہے؟ اس نے لائحہ عمل واسطے اساں کل اساں نی پوری ٹیم، انجمن تاجراں یا چکسواری ایکشن کمیٹی، جتنے وی انجمن تاجراں نے اساں نے ممبر ہیں، تساں کی پہلے بایا کہ ہر انجمن تاجراں نا ممبر جڑا او چکسواری ایکشن کمیٹی نا وی ممبر ہے۔ او ساری چکسواری ایکشن کمیٹی نے اساں ناں گھننے آں، تے سارے لوک اساں نال ہیں، جتنی وی انجمن تاجراں اساں نے، سول سوسائٹی ہے، ساری اساں اس نا حصہ۔ اس واسطے اے ہے کہ کل اساں ملاقات واسطے انشاءاللہ ڈسٹرکٹ بار نے صدر صاحب کولوں اساں کانٹیکٹ کری رہے آں۔ کل شامی انہاں نال میٹنگ ہووے یا پرسوں اساں نی انہاں نال میٹنگ ڈیو ہے، اساں انہاں نال ملساں۔ 7 نومبر کی اساں نا احتجاجی مظاہرہ وی ہے بہت بڑا۔ اگر اساں نے مطالبات نہ منظور ہوئے، جتنا وی چارٹر آف ڈیمانڈ ہے اساں نا، اگر اس نے پر عمل نہ ہویا، جس نی اساں کی وزیر اعظم صاحب یقین دہانی کروائی سی، اگر او نہ اس نے پر عمل ہویا، 7 تاریخ انشاءاللہ العزیز، جڑا اساں ایک لفظ یوز کرنے آں یا ایک فقرہ یوز کرنے آں، میں وی او یوز کرساں، ضرور استعمال کرساں کہ پورے ڈسٹرکٹ میرپور وچ دمادم مست قلندر ہوسی انشاءاللہ۔ اور اتنی بڑی پہیہ جام اور شٹر ڈاؤن ہڑتال ہوسی کہ تاریخ وچ ایہہ جی ہڑتال نہیں ہوئی ہونگی، ڈسٹرکٹ میرپور نی تاریخ وچ ایہہ جی ہڑتال نہ ہوئی ہوسی۔ اور انشاءاللہ اساں سارے لوک متحد ہاں ڈسٹرکٹ بار نی قیادت وچ، اور انشاءاللہ اساں بہت بڑا احتجاجی قافلہ اتھوں وی گھنی تے میرپور جاساں۔ اساں حالے معاملات سیٹل ڈاؤن کری رہے آں۔ اساں جس طرح وی ڈسٹرکٹ بار اساں کی حکم کرسی یا اساں کی کوئی لائحہ عمل دیسی، تے اساں اس نے پر عمل کرساں۔ اگر اساں اپنے سٹیشن پر او آخنے بہتر ہے، اساں اپنے سٹیشن پر کرساں۔ اگر او اساں کی آخنے کہ تساں میرپور اچھو، یعنی کہ کل جیڑی وی میٹنگ ہوسی، اس نے چ ساریاں گلاں انشاءاللہ طے ہوسن، تے اساں اپنا لائحہ عمل اگے عوام تک پہنچاساں، تھرو سوشل میڈیا، تھرو پرنٹ میڈیا، تھرو ہے جس طرح تساں اساں نے دوست ہو، صبر شیراز صاحب اساں نے دوست ہن، جیڑے اساں نے تساں یوٹیوبر ہو، اساں انہاں نا وی شکریہ ادا کرنے آں۔ اساں سارے یوٹیوبراں نا تساں نے چینل نی وساطت نا شکریہ ادا کرنے آں کہ انہاں بڑا اہم کردار ادا کیتا تے بڑا سالڈ رول پلے کیتا اساں نی اس تحریک، پوری تحریک وچ۔ اعلیٰ تے ماڑا آخری سوال ہے جیڑا کہ تساں نے عوام علاقہ کی کوئی پیغام دینا چاہو؟ عوام علاقہ کی میں پیغام دینا کہ جب تک اساں نا چارٹر آف ڈیمانڈ پر عمل نہیں ہونا، بجلی نا بائیکاٹ جاری رکھو۔ میں لوکاں کی یقین دلانا کہ انشاءاللہ ڈسٹرکٹ بار نی قیادت وچ اساں کی متحد رہنا چاہینا وے۔ اساں نے جتنے بھی چارٹر آف ڈیمانڈ ہے، جب تک پورا نہیں ہونا، اساں نے مطالبات نہیں پورے ہونے، جس نے چ سستی بجلی نا ڈیمانڈ ہے، آٹے نی سبسڈی پر اساں نی ڈیمانڈ ہے، ذیلی کنبہ جات، سو آن جتنا بھی اساں نی ڈیمانڈ لسٹ انہاں تک گئی ہوئی ہے، جب تک انہاں پر عمل نہیں ہونا، اساں کی حکومت مطمئن نہیں کری رکھنی، اساں احتجاج جاری و ساری رکھساں۔ عوام علاقہ تو مطالبہ کہ اساں نا بھرپور ساتھ دین۔ کوئی بھی کسے بندے نا کوئی بھی کنیکشن منقطع کرنے نی کوئی کوشش کرنا ہوئے یا کوئی بندہ جانا ہو، سمپلی اس نے فوٹو بنان، اساں کول اچھن، اساں انشاءاللہ انہاں نے فوری رد عمل ہوسی۔ ڈسٹرکٹ بار میرپور وی اساں نال ہے، وزیر اعظم صاحب نا وی اعلان کیتے ہے وزیر اعظم صاحب وی کہ جب تک اشرافیہ نے بل نہیں جمع ہونے، جب تک اشرافیہ نال اساں نے معاملات، مطلب ہے کہ اساں انہاں نے بجلی نے بلاں نے معاملات نہ ٹھیک کرنے، تب تک اساں کسے وی صارف نا کنیکشن نہ کٹنے۔ اساں امید رکھنے آں حکومت تو وی کہ اس قسم نی شرانگیزی نہیں ہونی گی۔ اگر اس قسم نے معاملات ہوئے تاں افراتفری نا عالم ہویا تے اے پرابلم کریئیٹ کرسی۔ تے اے اساں نی جیڑی تحریک ہے، اے بالکل یعنی کہ جس کی آخنے نا، پرامن تحریک ہے۔ اساں پرامن رہی تے اتنا مہینے ہوئی گئے، اساں بالکل پرامن ہاں۔ اساں نی اے سی صاحب نال ہی اتھا مقامی سطح پر ہی تساں اگے سوال وی کیتا، اس نے اساں نا جواب وی تساں کی دئی چھوڑنے آں۔ تے پرامن میٹنگ ہوئی ہے اساں نال، اے سی صاحب نال۔ اساں کوئی اتھا مطلب ہے کہ کسا بندے نا کوئی نقصان نہیں کیتا یا کوئی شرانگیزی ہونی ہے، اساں لوکاں چ او چیز کوئی نہیں ہے۔ اساں باشعور بندے ہاں۔ اساں انشاءاللہ نیکسٹ وی اساں کوشش کرساں کہ اساں پرامن ہی رہواں۔ تے حکومت تو وی اساں گزارش اے کرنے آں تساں نے چینل نی وساطت نال کہ کوئی وی ایسا کم نہ کیتا جائے کہ علاقے چ یا مطلب ہے کہ پورے میرپور آزاد کشمیر چ یا پورے آزاد کشمیر چ اس قسم نا کوئی وی لائحہ عمل اختیار نہ کرے حکومت وی۔ تے اساں عوام تو وی تعاون نی اپیل کرنے آں کہ پرامن ہی رہنا، پرامن جدوجہد جیڑی ہے، اے اساں کی پایہ تکمیل تک اس کی پہنچانا چاہینا، جس نے انشاءاللہ فروٹفل نتائج اساں کی لبسن انشاءاللہ۔ جی، اے سن ناظرین ساڑے نال خواجہ شعیب ایڈووکیٹ، جنہاں اساں انٹرویو دتا، اپنا قیمتی ٹائم دتا، انہاں نا اساں شکریہ ادا کرنے آں جناب۔ تے امید کرنے آں تساں انہاں نیاں گلاں پسند آئیاں ہوسن، اور عوام علاقہ تے انہاں بڑا ایک پیغام دتا ہوا ہے، اور جیڑے حکومت واسطے وی انہاں مطالبہ کیتا کہ ساڑی ڈیمانڈ پوری کیتی جائے، ساڑے جائز مطالبات ہن۔ تے امید کرنے آں اج نی ویڈیو تساں پسند آئی ہوسی۔ اس وقت میں اجازت چاہنا، ساڑے چینل کی لائک کرو، سبسکرائب کرو، ویڈیو شیئر کریا۔ سفیان جٹ ٹی وی توں سفیان مہربان۔